چاچا، کیر تھیندا ہے؟ پتافی وا۔ کیر تھیندا ہے؟ کتھاں ٻیٹھا ہے؟ او گلدے کوٹ۔ نالا کیا ہے؟ بنگل۔ کیر پاڑا کیڑھا ہے؟ ستاݨی۔ کیا مسئلہ ہے قرآن شریف چائی وا؟ میکوں مسئلہ ایہو ہے سائیں، میݙا ناواں ݙینہہ ہے، جمعے دی رات میں کائی نے سائیں۔ جی۔ اڄ ناواں ݙینہہ سائیں، قرآن شریف رلدا وداں۔ 4 ݙینہہ، 8 ݙینہہ جھلیوں نے، آکھیا آندے پئے ہیں، فجر آندے پئے ہیں۔ میں اللہ دے واسطے من میݙا جھڑا نہ جھٹا نے، رب سائیں چائی ودم نے، اللہ سائیں مہربانی کری جے ایمان ݙیون تے مینہ ولا ݙیون، شاباش۔ اللہ دے واسطے میکوں قرآن شریف دے صدقے میکوں مینہ ولا ݙیون، نہ جھیڑا ہے نہ جھٹا ہے میݙا۔ اچھا، تے کاواں ݙینہہ ہے مینہ کوں؟ اڄ ناواں ݙینہہ ہے چاچا۔ اچھا، اے ڳوٹھ کیڑھا ہے تیݙا؟ لال پتافی ڳوٹھ ہے۔ لال پتافی کوئی ڳئی؟ ہاں۔ اچھا، تے او اڳے کاواں ݙینہہ قرآن گھمیندا ودا ہے؟ اڄ ݙوجھا ݙینہہ ہے۔ ݙوجھا ݙینہہ ہے؟ ہاں سر۔ کیا کتھوں کوئی ولدی سوہݨی ملی ہے نا؟ نہ سئیں، کائنی ملی۔ اچھا۔ ونڄے او بری لال تے ٹر پیا۔ اچھا۔ کوئی کتھوں سراغ نہیں ملیا؟ نہ ملا۔ سو کیا اپیل ہے، کیا آہدے پئے ہو؟ اساں آہدے ہیں اللہ سائیں ولا ݙیونی قرآن دے صدقے۔ اچھا۔ سر نالا کے ہک جگہ ول ݙسو۔ بنگل سائیں۔ کیڑھے ڳوٹھ ٻیٹھے؟ لال پتافی ڳوٹھ۔ ٹھیک ہے۔